السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ ایں ٹائم دوستو اساں موجود ہیں تحصیل علی پور دے علاقے خیر پور سادات اچ۔ تساں میرے بیک سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے وے کہ اتھاں قدرتی طور تے ریت پاتی ویندی ہے۔ تساں اے وی ݙٹھا ہوسی کہ کافی سارے لوگ دریائی علاقے دے اُتوں، دریا توں ونڄ کے ریت حاصل کر آندن۔ کیونکہ ویورز، دریائے سندھ جو کہ پاکستان دا ہک بہت بڑا دریا ہے، او تقریباً اتھوں خیر پور سادات توں 15 ہک کلومیٹر دے فاصلے دے اُتے موجود ہے اور کافی سارے لوگ دریا توں ریت گھن کے آندن۔ لیکن تساں میرے بیک سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے وے کہ قدرتی طور دے اُتے ریت پاتی ویندی ہے اور کافی دور دور توں اتھاں کر لوگ ریت چاوݨ واسطے آندن۔ ویورز، اساں موجود ہیں اتھاں، دربار پیر سید کرم حسین شاہ قبرستان وی ہے اور خیر پور دا اے بہت بڑا قبرستان ہے۔ تساں اوندا ویو وی ݙیکھ سڳدے وے۔ ویورز، بالکل ایندا سین تساں ݙیکھ سڳدے وے۔ میرے بیک سائیڈ تے تہاکوں نظر آندی پئی ہوسی کہ ریت ہی ریت ہے۔ تاں ویورز، اتھوں کافی سارے لوگ ٹرالیاں بھر کے گھن ویندن اور اے سیل کریندن۔ تساں اے بالکل بیک سائیڈ تے میرے ݙیکھ سڳدے وے کہ ہک لمبا چوڑا ہک علاقہ ہے، تقریباً کہ 4 توں 5 ایکڑ دے اُتے مشتمل ہے، جیڑھا کہ ہک ریتلا علاقہ ہے۔ اے بالکل ویور تساں ݙیکھ سڳدے وے میرے بیک سائیڈ دے اُتے کانہہ موجود ہے۔ اور تساں ویور سوچیندے پئے ہوسو کہ اتھاں کر پاݨی کتھوں آ ڳئے، کیونکہ ریتلا علاقہ ہے، کیونکہ ریت قدرتی ڳالھ ہے کہ ریت پاݨی کوں جذب کر گھندی ہے اور اتھاں کر پاݨی موجود ہے۔ اے ویور تقریباً بارشی پاݨی ہے، کیونکہ ریسنٹلی ساݙے علاقے دے وچ ہک اچھی خاصی بارش تھئی ہے اور اے او پاݨی ہے جیندی وجہ توں اے گھاہ وغیرہ قدرتی طور تے اُڳ ڳئے۔ ایندا ویو، ایندا منظر تساں میرے بیک سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے وے۔ ویور، دور دور تک جے تک تہاݙی نگاہ ویندی پئی ہوسی، تہاکوں ریت ہی ریت اتھاں نظر آسی۔ میرے بیک سائیڈ تے تہاکوں قبراں وی نظر آندے پیاں ہوسن۔ اے ویورز، چارے پاسے تہاکوں ریت ہی ریت نظر آسی۔ اے ویورز، 20 سال توں اے علاقہ ایویں ہے۔ جیندا کہ منظر تساں بالکل ݙیکھ سڳدے وے۔ اور اے ویورز، میرے بیک سائیڈ تے تساں ݙیکھ سڳدے ہوسو کہ اتھاں کہ ریت جیڑھی موجود ہے کہ گیلی ہے، کیونکہ اتھاں تہاکوں پہلے اساں ݙسایا سے کہ ریسنٹلی بارش اتھاں تھئی ہے ساݙے علاقے دے وچ، اور اے بالکل ایندا ویو تہاکوں نظر آندا پئے۔ ویورز، اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگ کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور نال بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک باقاعدگی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خوش رہو، خوش رکھو، اجازت ݙیسو، اللہ حافظ۔